آبپاشي کھاتے سندھ پاران ارسا کان 15 ڏينهن جي لاءِ فوري طور تي 1,30,000 ڪيوسڪ پاڻي ڏيڻ جو مطالبو ڪيو ويو. ارسا پاڻي حصي ۾ گھٽتائي ڪئي ته سندھ ۽ بلوچستان صوبن ۾ بيٺل فصل تباہ ٿي ويندو. جام خان شورو اهو موقف اختيار ڪيو هو. سندس چوڻ هو ته پاڻيءَ ۾ گھٽتائي سبب ٻنهي صوبن جي زرعي معيشت کي پڻ ڪاپاري ڌڪ رسندو. جام خان شورو جو چوڻ هو ته پاڻي معاهدي 1991 تحت صوبہ مقرر ڪيل پاڻي حصي کي نظام ۽ وقت مطابق استعمال ڪري سگھن ٿا. بريکنگ نيوز اوهان کي ڏيو پيا. آبپاشي کاتي سندھ پاران ارسا کان 15 ڏينهن جي لاءِ فوري طور تي 1,30,000 ڪيوسڪ پاڻي ڏيڻ جو مطالبو ڪيو ويو آهي. آبپاشي کاتي جي صوبائي وزير جام خان شورو جو چوڻ آهي ته ارسا پاڻي جي حصي ۾ گھٽتائي ڪئي ته سندھ ۽ بلوچستان صوبن ۾ بيٺل فصل تباہ ٿي ويندو. پاڻيءَ ۾ گھٽتائي سبب ٻنهي صوبن جي زرعي معيشت کي پڻ ڪاپاري ڌڪ رسندو.